جئي جهوليلال اڄ مان توهان کي ٻڌائيندس رما ايڪادشي ورت جي ڪٿا سنڌيء ۾. توهان سڀئي پريم ۽ شرڌا سان ڪٿا ضرور ٻڌجو. سڀئي چئو پريم سان وشنو ڀڳوان جي جئي. مها لڪشمي ماتا جي جئي. شري ڪرشن ڀڳوان جي جئي. هيء گيارس راڄ ڀاڳ پراپت ڪرائڻ واري ۽ سڀني دکن جي ناس ڪرڻ واري آهي. اس مهيني جي ڪرشن پڪش جي ٽيويهين چوويهين تاريخ ٿيندي آهي. هن جو وڏو مهاتم آهي، جنهن جي ڪٿا هن ريت آهي. هڪڙو مچڪند نالي مها پرتاپي راجا هو. جنهن جي راجا اندر سان مترتا هئي. راجا وڏو ستيه وادي ۽ وشنو ڀڳوان جو پريمي ڀڳت هو. ان کي هڪڙي مها سندر ڪنيا هئي، جنهن جو نالو چندر ڀاڳا هو. چندر ڀاڳا جو وواهه چندر سين جي پٽ راجڪمار شوڀن سان ٿيو. هڪڙي ڏينهن راجڪمار شوڀن رما گيارس جو ورت رکيو، پر بک ۾ اڃ سهي نه سگهيو ۽ رات جو وياڪل ٿي پنهنجو پنهنجا پراڻ تياڳيائين. ويچاريء چندر ڀاڳا جا ڏکيا ڏينهن اچي ويا، سا وڌوا بڻجي پيء جي گهر ۾ پتيء جي غم ۾ گذارڻ لڳي. رما گيارس جي پرڀاء ڪري راجڪمار شوڀن ڀدراچل پروت جي چوٽيء تي سندر ديوپوريء کي پراپت ٿيو ۽ اتان جو راجا بڻجي اندر سمان اٽل راڄ ڪرڻ لڳو. هيرن جواهرن جي سنهاسن تي حڪم هلائڻ لڳو. هڪڙي ڏينهن مهاراج مچڪند جو گرو گر براهمڻ گهمندو گهمندو ۽ تيرٿ ياترا ڪندو مهاراج شوڀن جي نگر ۾ پهتو. شوڀن انهيء براهمڻ کي سڃاتو ۽ گر براهمڻ به شوڀن کي سڃاتو. ڪجهه وقت ٻنهي جو پاڻ ۾ مکاميلو ٿيو. مهاراج شوڀن چوڻ لڳو ته هي دوج راج، رما گيارس جي مها سکدائي ورت رکڻ ڪري مون کي هيء راجائي ملي. براهمڻ اها خوشيء جي وارتا ٻڌي منگل منائيندو راجا مچڪند جي نگريء ۾ آيو ۽ چندرڀاڳا سان راجڪمار شوڀن جي راجا ٿيڻ جي سڀ ڳالهه ڪيائين. چندر ڀاڳا جي مکڙي تي جا زردي ڇانيل هئي سا هڪدم دور ٿي ويئي ۽ ان براهمڻ کي چوڻ لڳي ته هي مهاراج! هاڻي مون کي هلي پنهنجي پتيء جو درشن ڪراء. گرو براهمڻ چندر ڀاڳا کي پاڻ سان وٺي مهاراج شوڀن وٽ آيو، جو وڇوڙو پرڀوء هڪ پل ۾ وڃايو. ٻئي پاڻ ۾ ملي گهڻو پرسن ٿيا. جيئن ڪنگال پارس پٿر پائي پرسن ٿيندو آهي، هن گيارس ورت جي رکڻ سان سڀيئي منوڪامنائون پورڻ ٿين ٿيون. هن گيارس جو ڦل چنتا مڻي اٿوا ڪام ڌينو جي سمان سکداهي آهي. جيڪو منش هيء ورت شرڌا ۽ پريتيء سان رکن ٿا، انهن جا برهم هتيا جهڙا اگر پاپ به جلي ڀسم ٿي وڃن ٿا. سلوڪ، ڪايا مايا ڪل جو، مورک ڪر نه ماڻ، ڀڄن بنا ڀڳوان جي، تون ڀوتو ڀيندي ڀوتو ٿيندي ڀاڻ. هتان ويندي هيکلو، سوئي نه کڻندي ساڻ، هيما پائي پد نرواڻ، جي لائي هيت هريء سان. سڀئي پريم سان چئو لڪشمي نارائڻ ڀڳوان جي جئي شري ڪرشن ڀڳوان جي جئي. جئي جگديش هري سوامي جئي جگديش هري ڀڪت جنو ڪي سنڪٽ داس جنو ڪي سنڪٽ ڪشڻ ۾ دور ڪري اوم جئي جگديش هري جو ڌياوي ڦل پاوي دک بن سي من ڪا، سوامي دک بن سي من ڪا، سک سمپتي گهر آوي، سک سمپتي گهر آوي، ڪشٽ مٽي تن ڪا، اوم جئي جگديش هري، مات پتا تم ميري، شرڻ گئون مين ڪس ڪي، سوامي شرڻ گئون مين ڪس ڪي. تم بن اور نه دوجا، پرڀو بن اور نه دوجا، آس ڪرون مين جس ڪي، اوم جئي جگديش هري. تم پورن پرماتما، تم انتريامي، سوامي تم انتريامي. پار برهم پرميشور، پار برهم. चराचर सबके प्राणपति, स्वामी सबके प्राणपति। किस विधि मिलूं दया में, किस विधि मिलूं दया में, तुमको मैं कुमति। ओम जय जगदीश हरे। दीन बंधु दुख हरता तुम ठाकुर मेरे, स्वामी तुम रक्षक मेरे। अपने हाथ उठाओ, अपने शरण बिठाओ, द्वार पड़ा तेरे। ओम जय जगदीश हरे। विषय विकार मिटाओ, पाप हरो देवा, स्वामी पाप हरो देवा। श्रद्धा भक्ति बढ़ाओ, प्रेमा भक्ति बढ़ाओ, संतन की सेवा। ओम जय जगदीश हरे। तन मन धन और संपत्ति सब कुछ है तेरा, स्वामी सब कुछ है तेरा। तेरा तुझको अर्पण क्या लागे मेरा। ओम जय जगदीश हरे। जगदीश्वर जी की आरती जो कोई नर गावे, स्वामी आरती जो गावे। कहत शिवानंद स्वामी, कहत शिवानंद स्वामी, मन वांछित फल पावे। घर लक्ष्मी आए, सब दुख मिट जाए। ओम जय जगदीश हरे। ओम जय जगदीश हरे, स्वामी जय जगदीश हरे। भक्त जनों के संकट, दास जनों के संकट, क्षण में दूर करे। ओम जय जगदीश हरे। बोलिए विष्णु भगवान की जय।